تاپشۇر. يۇرتداشلار تاپشۇر. ئاۋاز، كامېرا باشلىتايمۇ؟ ھا، نېمە تازا ئاۋاز چىقمايدىكەن مانا. بۇ يۇقىرىدا تۇرساق. ئاۋاز، ئاۋاز. تاپشۇر، تاپشۇر. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەسسالامۇ ئەلەيكۇم. Hello, ladies and gentlemen. Please attention. Hello, everyone. Hello, ئۇيغۇرلار. ئوكەي. رەھمەت، دولقۇن. دىققەتنى تارتىش بەرگەنلىكىڭىز ئۈچۈن. دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدىن كەلگەن ئەزىز يۇرتداشلار، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ 20 يىللىق مەرىكىسىنى قۇتلۇقلاش ئۈچۈن دۇنيانىڭ ھەر قايسى دۆلەتلىرىدىن دېڭىز ئاتلاپ، ئوكيان ئاتلاپ، ئۇشبۇ سورۇنىمىزدا جەم بولغان مۇھتەرەم ئەزىز ۋەتەنداشلار، ھەممىڭلارنى چىن قەلبىمدىن سالاملايمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم. بۈگۈن سورۇنىمىزغا ئىشتىراك قىلىپ ئولتۇرغان ھەر بىر كىشى قۇرۇلتىيىمىزنىڭ ئەڭ ئاۋانگارت ئەزالىرى ۋە قوللىغۇچىلىرى. شۇنداقلا قۇرۇلتاينىڭ بۈگۈنكى كۈنگە يېتىپ كېلىشىدە ماددىي، مەنىۋى جەھەتتىن بىر كىشىلىك تۆھپىسىنى قوشقان تايانچ كۈچلىرىمىزدۇر. ئەلۋەتتە، ھەر يىل ھەر خىل سەۋەبلەر تۈپەيلى بۇ خاتىرە كۈنىمىزگە يېتىپ كېلەلمىگەنلىكى ئۈچۈن چەكسىز ئۆكۈنۈۋاتقان يەنە يۈزلىگەن، مىڭلىغان سەپداشلىرىمىز بار. خوش، ئەلۋەتتە، قۇرۇلتىيىمىزنىڭ 20 يىللىقىنى تەبرىكلەيمىز ۋە تەبرىكلىشىمىز كېرەك. چۈنكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ۋۇجۇدقا چىقىشى ئۇيغۇرلارنىڭ يېتەكچىلىكىدە شەرقىي تۈركىستان خەلقى تەرىپىدىن ئېلىپ بېرىلىۋاتقان شەرقىي تۈركىستان داۋاسىدا مۇھىم بىر بۇرۇلۇش نۇقتىسىدۇر. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تاسادىپەن ئوتتۇرىغا چىقىپ قالمىدى، ئەزىز يۇرتداشلار. ئۇيغۇر مىللىي ھەرىكىتىدە بەلكى تۇنجى قېتىم، تارىخىمىزدا تۇنجى قېتىم دۇنيا مىقياسىدا پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان ئىككى تەشكىلات بىرلىشىپ، ئۆزئارا پىكىرلىشىپ، ئۆزئارا كېلىشىپ، ئۆزلۈكىدىن پىداكارلىق قىلىشىپ، ئۆزلىرىنىڭ مەنسەپ ئورۇنلىرىدىن ۋاز كېچىپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ۋۇجۇدقا چىقاردى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ۋۇجۇدقا چىقىشىغا ماقۇل دېدى. شۇنداق، شۇنىڭدەك دۇنياغا ئۇيغۇرلار ۋە شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مىللىي مەنپەئەت كەلگەن چاغدا ۋەتەن ئۈچۈن بىرلىشەلەيدىغانلىقىنى، ئۆزئارا ئىختىلاپنى بىر تەرەپ قويۇپ، بىرلىشىپ كۈرەش قىلىدىغانلىقىنى، قىلالايدىغانلىقىنى پۈتۈن دۇنياغا كۆرسەتتى. بۇ چوڭ بىر سىگنالدى. يەنە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى يېڭى بىر ئىستراتېگىيە قوبۇل قىلدى. يېڭى بىر ئىستراتېگىيە بىلەن ماڭدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق باياننامىسى ۋە خەلقئارا ئەھدىنامىلەرگە ئاساسەن ئۇيغۇر داۋاسىنى خەلقئارالاشتۇردى. ئەلۋەتتە، ئۇيغۇر داۋاسىنىڭ خەلقئارالىشىدا خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قاراتقان ئىرقىي قىرغىنچىلىقىمۇ مۇھىم رول ئوينىدى. شۇنىڭغا بىز بۇنداق بىر تەشكىلاتنى ۋۇجۇدقا چىقىرىشتا، بۇ تەشكىلاتنىڭ قۇرۇلۇشىدا رول ئوينىغان، ھەسسە قوشقان پۈتۈن لىدەرلىرىمىزگە، رەھبەرلىرىمىزگە، جۈملىدىن بۇ قۇرۇلتاينىڭ قۇرۇلۇشىدا باش رولنى ئوينىغان ئۇستازىمىز ئەركىن ئالپتېكىن ئەپەندىمگە، شۇ چاغدىكى ئۇيغۇرىستان، شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيىنىڭ رەھبىرى ئەنۋەرجانغا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىرى مەمەت توختى، دولقۇن ئىسا ئەپەندىمگە. بۇ يەردە مەن ناھايىتى بىر ھېلىقى نېمە ھالدا قالدىم. مۇشۇ يەردە بولدى قىلاي، بولمىسا يامان جىق ئادەملەرنىڭ ئېتىنى ئاتاپ كېتىدىغاندەك قىلىمەن. شۇ، بۇلارغا رەھمەت ئېيتىمىز، مىننەتدارلىقىمىزنى بىلدۈرىمىز. Good evening, distinguished guests. On behalf of the World Uyghur Congress Executive Committee, I extend my very warm welcome to all our international guests. I welcome all our countrymen and women from all over the world. Uyghurs are here from 23 different countries. It is a solemn and important occasion to get together to reaffirm our goals. We are here to rededicate ourselves to the cause of our people and freedom of our homeland. 20 years ago, we already had two strong organization, international organization in Europe. The World Uyghur Youth Congress and in East Turkestan and Uyghuristan National Congress. But the patriotic Uyghurs in diaspora knew that we needed to do more. 2004 was a critical year, moment in history of our struggle. The establishment of the World Uyghur Congress was managed with great vision by the leaders of the World Uyghur Youth Congress and East Turkestan and Uyghuristan National Congress. At the same time, it was a turning point in our strategy. The strategy was to ensure that we could truly internationalize the Uyghur cause. In conclusion, the past 7 years have been the time of a national nightmare. It is an indescribable time of evil on a mass scale. But on this occasion, we are marking 20 years of the work of the World Uyghur Congress. We stand together. We take strength from the courage of our people and from steadfast solidarity of our international friends and allies. We have several distinguished speakers. So first, I want to invite the founding president of the World Uyghur Congress, Mr. Erkin Alptekin. Mr. ئاۋاز ياخشى. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز يۇرتداشلار. بۇنىڭدىن 20 يىل بۇرۇن قۇرۇلغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى چاغدىن ھازىر بىلەن يۈرمەيتتى. بېشىمدا خېلى چاچ بار ئىدى، ئاغزىمدا چىش بار ئىدى. تىزىمدا دەرمان بار، تازىلانمىش بىر قالمىدى. شۇنداق بولسىمۇ ئۇنتۇماي، ما ئەركىن ئەپەندىمنى دەۋەت قىلغان رەئىسىمىز دولقۇن ئىسا مەتخانوف ئەپەندى ۋە پۈتۈن شۇ ئىدارە ھەيئىتىدىكى قېرىنداشلارغا چىن يۈرەكتىن رەھمەت ئېيتىش بىلەن باشلايمەن. بىر چاۋاك قويۇڭ. مۇھتەرەم رەئىس، ئەزىز مېھمانلار ۋە چەت ئەللەردىن، ئۇزاق يوللاردىن بېسىپ كەلگەن ئەزىز يۇرتداشلار، ھەممىڭلارغا ميۇنخكە خوش كەلدىڭلار دەيمەن. بىر ئالمان پۇقراسى بولۇش، باۋارىيەلىك ۋىلايىتىنىڭ ئولتۇرغان بىر كىشىسى بولۇپ، مەنمۇ ئالمان قېرىنداشلارغا Grüß Gott, meine liebe Landsmann aus Bayern دەپ ئۆتەي. گېرمانىيەدىمۇ باياتىن ئۆمەر قانات ئەپەندىمۇ دەپ ئۆتتى. ئاللا سالامەت قىلسۇن، رەھمەت. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قۇرغۇچىسى ئەركىن ئالپتېكىن دېيىلدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ھەقىقىي قۇرغۇچىلىرى مانا بۇ يەردە. ئىككىسى ئالپتېكىن خوتەن. ئىسمىنى ئۆزگەرتىۋاپتۇ، خوتەنكى بىلگەن. خوتەن، ئەنۋەرجان، ئەسقەرجان، نىزامىدىن پاشا ۋە بىزنىڭ مەملىكەتتىن چىقىپ كەلگەن قېرىندىشىمىز بار ئىدى، ئاكىمىز بار ئىدى. ھاجى ياقۇپ ئەنەپ ئەپەندىمگە بولغان ئىدى، ئاللا رەھمەت ئەيلىسۇن. ھاجى ياقۇپ ئەپەندىم ئارىمىزدا يوق بۈگۈن. مەن ئەمدى كۆزۈممۇ ياخشى كۆرمەيدۇ، بۇنداق بىر نېمە ئۆتەي. 2004-يىلى مەن ئۇ چاغقىچە شەرقىي تۈركىستان خەلقىگە بولغان ئۆزۈمنىڭ بىر كىشىلىك ۋىجدانىي قەرزىنى ئادا قىلىمەن دەپ، چەت ئەل تەشكىلاتلىرى بىلەن ئالاقە باغلاپ، لوببى پائالىيەتلىرى ئېلىپ باراتتىم. شۇ چاغلاردا دولقۇن ئۆمەر ۋە باشقا ئەنۋەر ۋە قېرىنداشلاردىن نىيە كېلىپ، سىزنىڭ مۇشۇنىڭغا، مۇشۇ قازاندا چوربىدا تۇزىڭىز بولسۇن، سىزمۇ كېلىپ بېرىڭ دېدى. كەلدۇق، تەييار كومىتېتىدا، تەييارگەرلىك كومىتېتىدا ۋەزىپە ئېلىپ، كېلەچەكتە نېمە قىلىمىز، قىلمايمىز، ھەممىسىنى شۇ يەردە مۇزاكىرە قىلىپ چىققان ئىدۇق. شۇ چاغدا مېنىڭ باشقا ناھايىتى قىممەتلىك پىكىرلەر ئوتتۇرىغا ئېتىلدى. ئەمدى مېنىڭمۇ ئۆزۈمنىڭ بىر پىكرى نېمىدە؟ تارىخىنى 54-يىلى سۈرىيە ئىسلامنىڭ ھىجاز كەنتىدە، شەھىرىدە شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بىرىنچى قۇرۇلتايى ئۆتكۈزۈلدى. بۇ چاغدا ئۇيغۇرلارنىڭ كۆپى سەئۇدى ئەرەبىستاندا، تۈركىيەدىكى قېرىنداشلارنىڭ كۆپى قازاق قېرىنداشلار، شۇنداق بولسا پاكىستان، ھىندىستان ۋە باشقا يەردىن ئۇيغۇرلار كېلىپ، ئۇزۇن بىر ھەپتىدىن 10 كۈن داۋام قىلغان قۇرۇلتاي قىلىپ بىر ئالغان قارارى بار. بىزنىڭ پرىنسىپىمىز، مېنىڭ ئوتتۇرىغا قويغان پىكرىم ۋە قېرىنداشلارنىڭ شۇ يىغىنغا قاتناشقان چىن يۈرەكتىن قوبۇل قىلغان بۇ تەكلىپىنى بىر قېتىمدا ئۆز نېمە قىلىپ ئۆتەي. بىرىنچى ماددا، 1959-يىلى 9-ئاينىڭ 1-كۈنى سەئۇدى ئەرەبىستان چەت ئەللىك ئېچىلغان شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بىرىنچى قۇرۇلتىيىدا ئېلىنغان قارارلارنىڭ مۇستەقىللىقنى مەقسەت قىلىش، ۋەتەن سىرتىدا ياشاۋاتقان شەرقىي تۈركىستان خەلقىگە مۇستەقىللىق پىكرىنى ئاشۇرۇش، يەنى نېمە دەيمىز؟ چىڭ تۇرۇش، ئۇلارنى نېمە قىلىش، پىكرىنى سىڭدۈرۈش دەپتۇ بۇ يەردە. بۇ غايىنى مەقسەت قىلغان ھالدا شەرقىي تۈركىستان داۋاسىنى دۇنيا جامائەتچىلىكىگە ئاڭلىتىش، قوبۇل قىلدۇرۇش ۋە ئۇلارنىڭ يار يۆلىكىگە ئىگە بولۇش دېگەن ماددە بۇ. بىرىنچى ماددىمىز. ماددا 2 دېسەك، خەلقئارا ھوقۇقچىلار، مايكل كەلدىمۇ بىلمەيمەن. خەلقئارا ھوقۇقچىلار بىلەن سۆزلىشىپ، بۇ چاغدا مۇستەقىللىق دەيلىكمۇ، ئۆز تەقدىرىنى دەيلىكمۇ دېگەن چاغدا، مېنىڭ شۇ چاغدا ئۇلپۇنىڭ قۇرغۇچى ئەزالاردىن بىرى بولغان خەلقئارا ھوقۇقچى ۋە دالاي لاما ھۆكۈمىتىنىڭ ھوقۇقىي ئىشلارغا قارايدىغان مەسلىھەتچىسى نىڭ تەكلىپى بويىچە، ئەگەر بىرلەشكەن مۇستەقىللىق دېسەڭلار، بۇنى تەستىقلاش قىيىن، مۇمكىن ئەمەس. ھېچبىر دۆلەت تەستىقلىمايدۇ دېدى. ئۇنىڭ ئورنىغا بىرلەشكەن مىللەتلەر تەشكىلاتىنىڭ قوبۇل قىلغان ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقىنى قويايلى دېدى. ھەممىمىز قوبۇل قىلىپ، ئۇنى نىزامنامە شۇنداق ھازىرلىق، كېيىن ئۇنى تولىمۇ يۇلۇپ بەزى كىشىلەر بىراز نېمىگە، توغىغا ئايلاندۇرۇپ، يۇلۇنغان توغىغا ئايلاندۇرۇپ قويغان. ماددا 3، قۇرۇلماقچى بولغان شەرقىي بولغان تەشكىلاتنىڭ ئىسمىنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى دەپ ئاتاش. بەزى قېرىنداشلار نېمىشقا ئۇيغۇر دېدى، نېمىش شەرقىي تۈركىستان دېمىگەن بەزى تەنقىدلەر بولغان، بولدى ۋە بولۇۋاتىدۇ. بىزنىڭ شۇ چاغدىكى تۇتقان يولىمىز، مەن تۈركىستانچى بولۇپ تۇغۇلغان. شەرقىي تۈركىستانچى بولدۇم، چۈنكى ئۆزبەك قېرىنداشلار سىلەر شەرقىي تۈركىستان دېيەلمەيسىلەر، پۈتۈن تۈركىستانغا نامىدىن ھەرىكەت قىلالمايسىلەر. بۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستاننى سىلەر شەرقىي تۈركىستان دەڭلار، بىز غەربىي تۈركىستاننى تۈركىستان دەپ ماڭايلى دېگەچ، مەن شەرقىي تۈركىستانچى ئىدىم. ئەمما ئورتا ئاسىيادىن كەلگەن قېرىنداشلارنىڭ پىكرى شۇ بولدى. تۈركىستان سۆزىنى بىزگە قوللاندۇرمايدۇ ئورتا ئاسىيا جۇمھۇرىيەتلىرى. بۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرىستان. ئەمدى بىر ئىش قىلىمىز دېسەك، پىداكارلىق بولۇش ھەر تەرەپتە. مەن ۋە بەزى ئاغىنىلىرىمىز، بولۇپمۇ ئۆمەر مۇشۇ تۈركىستانچى بولۇپ چىققان، شەرقىي تۈركىستانچى. بىز دۇنيا ئۇيغۇر نېمىكى تەشكىلاتى دەپ، قۇرۇلتاي دەپ قۇرۇلغان بولدى. شۇنداق قىلىپ، ئەمدى ئۇ ماددا قوبۇل قىلىندى. ماددا 4تە شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئەركىنلىكى، ھوقۇقلىرى، مەجبۇرىيەتلىرى ۋە كاپالەتلىكلىرى توغرىسىدا خەلقئارا جامائەتچىلىككە ئۇيغۇرچە، تۈركچە، نېمىسچە ۋە ئىنگلىزچە تىللاردا بىر پروكلامېيشن، يەنى خىتابنامە ئېلان قىلىش. نېمىشقا؟ چەت ئەل دۆلەتلەرنىڭ ۋە چەت ئەلدىكى تەشكىلاتلارنىڭ بىزگە سورىغان ئەڭ چوڭ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى قۇرۇلسا، مۇستەقىل بولسا، جۇمھۇرىيىتىنى قۇرساڭلار قانداق بىر دەۋلەت؟ بۇ چاغلاردا شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى بولامدۇ، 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 يامان كۆپ سوئاللار سوراپ كەتكەن چاغدا بىز ئۇلارنى تەسەللى قىلىش ۋە ئۇلارنى ئۆزىمىزنىڭ داۋاسىغا جەلپ قىلىش ئۈچۈن بىز مۇشۇ پروكلامېيشننى، يەنى مۇشۇ خىتابنامىنى ئىنگلىزچىگە تەرجىمە قىلىپ، تۈركچىگە تەرجىمە قىلىپ، نېمىسچىگە تەرجىمە قىلىپ، دۇنياغا تارقاتقان. بۇ ئىنگلىزچىگە تەرجىمە قىلىشتا بىزنىڭ مەمەت توختى ئەپەندىم كۆپ ياردەمچى بولغان. ئۇنىڭغا رەھمەت ئېيتاي. سېنىڭ چاۋاك. شۇنداق قىلىپ، بەشىنچى ماددا. مەن 1950 بىر ئالمان پروفېسسور بىلەن تونۇشقان ئىدىم. ئۇ پروفېسسورنىڭ دېگىنى، 1966دا تونۇشتۇم. 1956-يىلى ئالمانىيە فېدېرال ھۆكۈمىتى ئۇ چاغدا بىر پىلان ھازىرلىغان. قىسقا، ئوتتۇرا، ئۇزۇن. ئەگەر ۋاقتى سائىتى كېلىپ، سوۋېت ئىتتىپاقى تارقالسا، شەرقىي گېرمانىيە بىلەن غەربىي گېرمانىيەنى قانداق بىرلەشتۈرۈش كېرەك؟ بۇنىڭ ئۈچۈن نېمىلەر كېرەك؟ دەپ بىر پىلاننى سوۋېت تارقالماستىن 20-30 يىل بۇرۇن ھازىرلاپ قويغان. ئۇنداق بولسا ئاكا، مەن ۋىدېئو ئۇنى ھەر يىل دەيدۇ، بىز گۈنجەللەشتۈرمە نېمە دەيتتۇق؟ ھە؟ يېڭىلاش. يېڭى كۆزدىن چىقىرىپ، ھەر يىل يېڭىلايدىكەن. سىلەرنىڭ شۇنداق بىر پروگراممىغا ئېھتىياج يوقمۇ؟ قۇرۇلتايدا ئۇ چاغدا ئاغىنىلەر بىلەن سۆزلىشىپ، دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىم بۇ خۇسۇستا بىر ساھەدە بىراز مۇتەخەسسىسلىكى بار، ئۇنىڭدىن رىجا قىلدۇق. ئۇ كىشى شەرقىي تۈركىستان ئىستراتېگىيە پىلانىنى ھازىرلاپ، 50 يىللىق پىلان بۇ. 50 يىلنىڭ بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى، بەشىنچى باسقۇچتا ھازىرلىغان. ھازىر ئاڭلىسام، ئۈچىنچى باسقۇچنى دەپ بولاپسىلەر. يوق، ئاخىرقى باسقۇچقا كەلدىڭلارمۇ؟ ھازىر ۋىدېئو بولۇۋاتىدۇ. تېز كەپ بولاپسىلەر، ئاجايىپ. شۇنداق قىلىپ، ئۇ باسقۇچلارنى بېسىپ ئۆتتۇق. ئەمدى بۇنىڭدىن كېيىن قىلىدىغان ئىشلار توغرىسىدا ئۇ پىلاننى ئىجرا قىلىپ، يەنى ماڭماقچى. ئەمدى، ئەزىز قېرىنداشلار، ھەممىمىزنى چۈشەندۈرگەن بىر مەسىلە بار. بىز كېيىنكى 60، 70 يىلدىن بېرى ئىمكانلىرىمىز نىسبىتىدە شەرقىي تۈركىستان داۋاسىنى چەت ئەللەرگە ئاڭلىتىش، قوبۇل قىلدۇرۇش ۋە بۇنى جانلاندۇرۇش ئۈچۈن نېمىلەر، چوڭ ئىشلار قىلىشتۇق. ھازىر مانا مېنىڭ زامانىمدا قۇرۇلدى، رابىيە خانىم زامانىدا دۇنياغا تونۇلدى. دولقۇن ئىسا ۋە ئارقىداشلىرى، يولداشلىرى تەرىپىدىن كەڭ كۆلەملىك بىر دۇنيا مەسىلىسىگە ئايلاندى. ئەمدى ھەممىمىزنىڭ بۇنىڭدىن كېيىن ئولتۇرۇپ، مانا بىز ھازىر مۇشۇ نېمىگە يېتىپ كەلدۇق، باسقۇچقا. مۇشۇ مۇجادىلىلىرىمىزنىڭ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ كۈنلۈك ھاياتىنىڭ ئىجابىي ئۆزگىرىشىگە بىر يارارى بولدىمۇ، پايدىسى بولدىمۇ، بولمىدىمۇ دېگەن مەسىلە. تۈرمىلەردە ياتقان تۇتقۇنلارنىڭ ئاز بولسۇن بىر قىسمىنىڭ سىياسىي تۇتقۇنلارنىڭ ئازاد قىلىندىمۇ، قىلىنمىدىمۇ؟ بۇ ئەسىر كامپلىرىنىڭ بەزىلىرى يېپىلدىمۇ، يېپىلمىدىمۇ دەپ، ئەمدى مېنىڭ 86 ياشقا كىرگەن بىر كىشى بولۇش سۈپىتى بىلەن بىزنىڭ رەئىسىمىز دولقۇن ۋە ئىدارە ھەيئىتىنى يىغىپ، ياخشى، بىز مانا ھازىر مۇشۇ باسقۇچقا يەتتۇق. بۇنىڭ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ كۈنلۈك ھاياتىغا بىر ئىجابىي تەسىرى بولدىمۇ، بولمىدى دەپ مۇزاكىرە قىلىپ، قىلغان بولسا، ئەلۋەتتىكى، ھەممىمىز چاۋاك چېلىپ. ئاندىن ئەگەر يەتمىگەن بولسا، ئۇ چاغدا ئولتۇرۇپ، دوپپىلىرىمىز ئالدىدا تۇرۇپ، بۇنىڭدىن كېيىن نېمە قىلىشىمىز كېرەك دېگەن يولغا كىرىشىمىز كېرەك. مانا ئەمدى شۇنىڭ بىلەن بىللە، بۇ يەردە ئەمدى ياشلارنى دولقۇن ئەيسا، ئۆمەر قانات ۋە پۈتۈن يولداشلىرىنى، يولداش دېسەم، دەۋدەك بولۇپ قالمىسۇن. يولداشلىرىنىڭ مانا بۇ باسقۇچقا كېلىشىنى ئۈمىد قىلىمىز ۋە ھازىر قىلىۋاتقان پائالىيەتلەرنىڭ تېخىمۇ كېيىن مېڭىشى ئۈچۈن ئاللاھتىن تىلەيمىز. ئامىن. Thank you so much, Erkin. Now, Rahima, Miss Rahima Mahmut will read a short translation of Mr. Erkin Alptekin's speech. Thank you and good evening, everyone. I translated the speech based on the written speech. I'd like to just read out so everyone know the content of what Mr. Erkin Alptekin just said. Good evening, ladies and gentlemen. As a German citizen residing in Germany, The World Uyghur Youth Congress, founded in Munich in 1996, and the East Turkestan Uyghur National Congress, established in Munich in 1998, are the true founding entities. And at the time, as someone from East Turkestan, I felt compelled by duty and conscience to assist in organizing efforts alongside foreign friends to enhance our efficiency during World Uyghur Congress's establishment phase. I participated in the United Congress Trilateral Committee. Following numerous discussions, we drafted the following five key articles. Adopt at the first Congress of the East Turkestan People in Exile in Saudi Arabia on September 1st, 1954. A, to promote independence. B, to instill the idea of independence in the minds of the people of East Turkestan in exile. To achieve this ideal, advocate our righteous cause to the global community, gain support and adhere to their guidance, prepare World Uyghur Congress's charter immediately in consultation with international authorities. Establish the organization under the name World Uyghur Congress. issue a proclamation or declaration in English, Turkish, Japanese, and Uyghur languages to the international community, addressing their obligations to guarantee the East Turkestan people's freedom and human rights, draft a three-phase strategic plan for World Uyghur Congress 50 years. With these articles as our foundation, World Uyghur Congress, under my leadership, commenced advocating our cause to the global public. Championed by the World Uyghur Congress, gained significant recognition under Miss Rebiya Kadeer's leadership and further progressed, particularly in Western nations during Dolkun Isa's tenure. However, it is crucial for World Uyghur Congress and organization leaders address the crucial question. In the past two decades, significant achievements have been made. While these milestones offer hope to our people, have they truly improved the living conditions or facilitated the release of political prisoners and the detainees from concentration camps? Have it led to the closure of camps? If so, I would like to extend heartfelt congratulations. If not, it is imperative to seek answer regarding World Uyghur Congress's future direction and actions. Thank you. Thank you so much, رەھىمە. يۇرتداشلار، ما بىر-بىرىمىز بىلەن گەپلەشمەيلى مەيەردە. ما گەپنى ئاڭلاۋاتقانسىلەر. يۇرتداشلار، بىراز گەپ قىلمايلى بىر-بىرىمىز بىلەن. مەيەردە شۇنداق بۇ نېمىگە، سورۇنغا قاتنىشىش ئۈچۈن كەلگەن خەلقئارا باشقا دۆلەتلەردىن، خەلقئارا تەشكىلاتلاردىن كەلگەن بىزنىڭكى مېھمانلىرىمىز بار. مۇشۇ گېرمانىيەدىن كەلگەن ناھايىتى مۇھىم ئادەملەر بار. شۇنىڭغا ئۆزىمىزنىڭكى مەدەنىي بىر خەلق بولغانلىقىنى كۆرسىتەيلى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى قۇرۇپ كۆرسەتكەندەك. Our next speaker is Mister Markus Rinderspacher. Mister Markus Rinderspacher is the Vice President of the Bavarian State Parliament. He is also a European policy spokesman for the Bavarian SPD parliamentary group, member of the Bavarian State Parliament Committee for Federal and European Affairs and Regional Relations. He was the chairman of the SPD parliamentary group in the Bavarian State Parliament from 2009 to 2018, and a member of the Bavarian State Parliament since 2008. Since 2020, he has been chairman of the Bavaria-Taiwan Parliamentary Friendship Group. He has been a fervent defender of the Uyghur rights in Germany. Please welcome Mister Markus Rinderspacher. Dear President Issa, dear Dolkun, dear Mister Alptekin, dear delegates, excellencies, colleagues from the International Parliament, dear friends. Welcome to the secret capital of the Uyghurs. Welcome to Munich. The Bavarian capital is home to more Uyghurs than any other city outside East Turkestan. The Uyghurs enrich our city with their hard work and creativity in companies and administration, with their commitment to cultural organizations and sports clubs, in politics and migration committees. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك دۇنيانىڭ ھەر قايسى يېرىدىن كەلگەن ئۇيغۇر قېرىنداشلىرىم. سىلەرنى باۋارىيە شەھىرىگە كەلگەنلىكىڭلار ئۈچۈن قارشى ئالىمەن. ئۇيغۇرلارنىڭكى مەخپىي پايتەختى بولغان باۋارىيەگە، ميۇنخېن شەھىرىگە خوش كەلدىڭلار. شەرقىي تۈركىستاننىڭ سىرتىدا ئۇيغۇرلار ئەڭ كۆپ ياشايدىغان غەرب دۆلەتلىرىنىڭ بىرسى بولغان باۋارىيە شەھىرى ئۇيغۇرلارغا ساھىبخانلىق قىلىۋاتقىلى ئۇزۇن بولدى. ئۇيغۇرلار بىزنىڭكى بۇ شەھىرىمىزنىڭكى ئىقتىسادىي، مەدەنىيەت ۋە باشقا ھەر قايسى تەرەپلىرىدە ئايرىلماس بىر قىسىم بولۇپ كەلمەكتە. The Uyghurs are as much a part of Munich as the Oktoberfest and the Isar, as FC Bayern Munich, as the State Opera and the Philharmonic, as the Hofbräuhaus and the cozy beer gardens with the decades-old chestnut trees. I want to thank our Uyghur fellow citizens for their great contribution to the common good in Munich and Bavaria. They are an important and strong part of our democratic society. They make our city and our country stronger and richer economically, culturally and humanly. ھۆرمەتلىك ئۇيغۇر دوستلىرىم، ئۇيغۇرلار ميۇنخېننىڭكى ئايرىلماس بىر قىسمى. خۇددى FC بايەن ميۇنخېننىڭ ئايرىلماس بىر قىسمى بولغاندىكىدەك، خۇددى ئۆكتەبىر بايرىمى ميۇنخېننىڭ ئايرىلماس بىر قىسمى بولغاندىكىدەك، خۇددى دۆلەتلىك ئوپېرا ۋە دۆلەتلىك فىلارمونىك ميۇنخېن شەھىرىدىكى ئايرىلماس بىر قىسمى بولغاندىكىدەك، ئۇيغۇر جامائەتچىلىكىمۇ ميۇنخېن شەھىرىدىكى ئايرىلماس بىر قىسمى. ئۇيغۇر خەلقى، ئۇيغۇرلار باۋارىيەنىڭكى ئىقتىسادىي ۋە سىياسىي تەرەپلىرىدە زور تۆھپە قوشماقتا ۋە بۇ شەھەر ئۈچۈن قىممەتلىك بىر بىباھا گۆھەر دەپ ھېسابلىنىدۇ. Ladies and gentlemen, your gathering on this anniversary weekend is a sign of hope, courage and determination. Today we are celebrating the 20th anniversary of the World Congress, a milestone that can make us proud. It was courageous men and women who decided two decades ago in Munich to give the Uyghur people a voice that could be heard around the world. What started out very small back then is now an ever-growing, powerful movement. The World Uyghur Congress has achieved a lot in this time. They've raised awareness, collected and published information, gained allies, and changed political thinking in many areas. But yes, there's still a lot to do. The communist dictatorship has meanwhile rearmed and increased its pressure on the Uyghurs. سىلەرنىڭكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن بۇ يەردە كۆپ ساندا يىغىلىپ كەلگەنلىكىڭلار ئۆزۈڭلارنىڭكى ئەركىنلىكىڭلار ئۈچۈن بولغان ئىشەنچ ۋە ئۆزۈڭلارنىڭكى جاسارىتىڭلارنىڭكى روشەن ئىپادىسى. بۈگۈن بىز بۇ يەردە سىلەر بىلەن بىرلىكتە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى 20 يىللىقىنى تەبرىكلەۋاتىمىز. بۇ ئۇيغۇر خەلقىنىڭكى ئەركىنلىكى ۋە ھۆرلۈكى ئۈچۈن نامايەندە خاراكتېرلىك بىر نەتىجە بولۇپ ھېسابلىنىدۇ. 20 يىل ئاۋۋال ميۇنخېنغا كەلگەن ئاز ساندىكى ئۇيغۇرلار تىرىشىپ، تىرمىشىپ، ئۆزىنىڭكى ھەق ھوقۇقلىرىنى قوغداش يولىدا باشلىغان بۇ ئىش بۈگۈنكى كۈنلۈكتە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىگە ساداسى يەتكەن، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ئۆزىنىڭكى قىممىتىنى تىكلىگەن ۋە ئېتىراپقا ئېرىشكەن چوڭ بىر ھەرىكەت بولۇپ شەكىللەندى. بۇ ئۇيغۇرلار چوقۇم پەخىرلىنىشى كېرەك. I want to express my admiration for your courage, the courage of the Uyghurs in exile. Your families are under pressure too. Some of your loved ones have been murdered or deprived of their freedom. Many of you do not know in which prisons of the communist dictatorship and under what conditions your family members are being held. A single phone call at the wrong time in the wrong place can cost human lives. مەن سىلەرنىڭكى مۇشۇ سۆزلەش پۇرسىتىم ئارقىلىق سىلەرنىڭكى جاسارىتىڭلارگە، شۇنچىلىك ئازاب-ئوقۇبەت، شۇنچىلىك تەھدىت ئاستىدا تۇرسىمۇ، يەنىلا ئۆزۈڭلارنىڭكى ئەركىنلىكىڭلار ۋە ھۆرلۈكۈڭلار ئۈچۈن تىك تۇرالايدىغان بۇنداق بىر مۇقەددەس جاسارىتىڭلارگە رەھمەت ۋە ھۆرمىتىمنى بىلدۈرۈشنى خالايمەن. چۈنكى بۇ يەردە تۇرۇۋاتقان نۇرغۇنلىرىڭلار ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ ئىچىدە تۈرمىلەرگە كىرگەن، جازا لاگېرىدا يوقاپ كەتكەن، شۇنچىلىك ئازاب-ئوقۇبەتلەر تارتقانلار بار. لېكىن شۇنداق تۇرۇقلۇقمۇ بۇ يەردە شۇلارنىڭ ساداسى ئۈچۈن سادا بولغانلىقىڭلار ئۈچۈن مەن بۇ يەردە سىلەرگە بولغان چەكسىز ھۆرمىتىمنى بىلدۈرىمەن. The democratic world must no longer stand by and watch this criminal activity in silence. I expect the European Union and my government to have a more confident, even more critical China policy. Our common political basis in Europe is human dignity, and this must be defended worldwide. مەن بۇ يەردە ياۋروپادىكى سىياسەتچىلەر، جۈملىدىن ئۆزۈم ۋەكىللىك قىلىۋاتقان بۇ ھۆكۈمەتنى بۇ ئىنسانىيەتكە قارشى جىنايەتلەرگە سۈكۈت قىلماسلىقنى، ئۆزىنىڭكى ئىنسانىي ۋە خەلقئارا قانۇنلار بويىچە ئۆزىگە يۈكلەنگەن مەجبۇرىيەتلەرنى ئادا قىلىشىنى، ئۇيغۇرلارنىڭكى قىرغىنچىلىقىغا سۈكۈت قىلماسلىقىنى تەلەپ قىلىمەن ۋە ئۆزۈم شەخسەن بۇ ھەققىدە ئەمەلىي قەدەملەرنى باسىمەن. The Uyghurs around the world are fighting for the rights for religious freedom, freedom of the media, freedom of assembly. They stand up for the principle of cultural self-determination, for democracy, and the assembly this weekend is a powerful demonstration for universal human rights. The eyes of the world are currently on Munich and the World Uyghur Congress. ئۇيغۇرلار ئۆزىنىڭكى ھەق-ھوقۇقلىرى ئۈچۈن، سۆزلەش ئەركىنلىكى ئۈچۈن، مېدىيا ئەركىنلىكى ئۈچۈن ۋە شۇنداقلا ئۆزىنىڭكى يىغىلىش ئەركىنلىكى ئۈچۈن ۋە شۇنداقلا ئۆزىنىڭكى تەقدىرىنى ئۆزى بەلگىلەش يولىدا جان پىدالىق بىلەن كۈرەش قىلماقتا. مانا سىلەرنىڭكى بۈگۈن يىغىلىپ، بۇ سورۇندا ئۆزۈڭلارنىڭكى ھەق-ھوقۇقىنى قوغداشقا بولغان روھىڭلارنى، جاسارىتىڭلارنى كۆرسەتكەنلىكىڭلار مۇشۇنىڭكى ئەڭ ئەمەلىي مىساللىرى بولۇپ ھېسابلىنىدۇ. A big thank you. A big thank you goes to all supporters of the Uyghurs who are attending this anniversary congress this weekend. This shows in a very impressive way the Uyghurs are not alone. Many people in the world, including me, feel for the Uyghur people. We share your protest. We support your fight for human dignity. You are not alone. مەن بۇ فورۇمغا دۇنيانىڭكى باشقا يەرلىرىدىن كەلگەن ئۇيغۇر بولمىغان ئۇيغۇرلارنىڭكى ھەق-ھوقۇقىنى قوغداش ئۈچۈن، ئۇلارغا يار-يۆلەك بولۇش ئۈچۈن بىر ئىنسانىيپەرۋەرلىك ياردەمدە بولۇۋاتقان باشقا قېرىنداشلارغىمۇ چوڭقۇر ھۆرمىتىمنى بىلدۈرىمەن. سىلەر بۇ يەردە ئۇيغۇرلارنى يالغۇز تاشلاپ قويمىدىڭلار. ئۇيغۇرلار بىزگە ھەر قانداق باشقا ۋاقىتلاردىن ھازىر ياردەمگە، ھېسداشلىققا موھتاج. سىلەرنى ئۇيغۇرلارنى يالغۇز تاشلاپ قويمىغانلىقى ئۈچۈن كۆپتىن رەھمەت. ئۇيغۇرلار ھېچ يالغۇز ئەمەس. In admiration for your political work and as an unwavering friend of the Uyghur people, I state, together we fearlessly believe in the day when the torch of freedom, democracy and the rule of law will shine over East Turkestan. May this Jubilee Congress send out a strong signal, a signal of hope, a signal of fighting spirit and political passion, a signal of unity. With this in mind, welcome to the secret capital of the Uyghurs. Welcome to Munich. سىلەرنىڭكى ئۆزۈڭلارنىڭكى ئەركىنلىكىڭلار ئۈچۈن ئەسىرلەردىن بۇيان قىلىۋاتقان پىداكارلىقىڭلارغا بولغان ھۆرمىتىم يۈزىسىدىن شۇنى جاكارلايمەنكى، بىز بۇ يەردە قولنى قولغا تۇتۇشۇپ، ھېچ قورقماستىن، ئۆزىمىزگە تېگىشلىك بولغان ئەركىنلىكلەر، ئەركىنلىك ھەققىمىز، دېموكراتىيە ۋە قانۇن بويىچە ئىدارە قىلىشتىن ئىبارەت ھەقلىرىمىزنى شەرقىي تۈركىستاندا بىر كۈن بولمىسا بىر كۈنى ئىجرا قىلىدىغانغا، شەرقىي تۈركىستاندا شۇنى روياپقا چىقىرىدىغانغا مەن قەتئىي ئىشىنىمەن. مەن بۇ ئارقىلىق سىلەرنىڭكى بۇ فورۇمۇڭلارغا ئۇتۇق تىلەيمەن ۋە يەنە بىر قېتىم ئۇيغۇرلارنىڭكى مەخپىي پايتەختى ميۇنخېنغا كەلگەنلىكىڭلار ئۈچۈن تەشەككۈرلەر. Thank you to Mr. Hinderspacher's strong stand on Uyghur issue. And also, I want to extend my gratitude to Mr. Gayur for his wonderful translation. The next speaker is Peter Heidt. Mr. Peter Heidt is member of the German Parliament. As the spokesman for human rights and humanitarian aid for the Bundestag parliamentary group, he advocates for the freedom and autonomy rights of every individual nationally and internationally. He is a member of the first Afghanistan Investigative Committee. He is also a member of the Education Committee. In addition to his role as a member of parliament, he works as a self-employed lawyer. He is the co-chair of the Uyghur Friendship Group in the German Parliament. Please welcome Mr. Peter Hack. Oh, sorry. Dear Mr. Issa, dear colleagues, first of all, I would like to congratulate the World Uyghur Congress on its 20th anniversary, and also on behalf of my colleague in the Uyghur Parliamentarian Group, I would like to express my sincere thanks to you, Mr. Issa, and yourself, Gurban, for your strong commitment. As the human rights spokesperson for the Liberal Parliamentary Group in the Bundestag, I receive requests to support from many activists. But only a few organizations are as committed, determined, and organized as the World Uyghur Congress. This is another reason why I was very happy to accept the proposal to establish the Uyghur Parliamentary Group in the German Bundestag. ھۆرمەتلىك، قىممەتلىك دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدىن كەلگەن مېھمانلار، سىلەرنى، ھۆرمەتلىك دولقۇن ئىسا ئەپەندىم، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى 20 يىللىقنى تەبرىكلەش مۇناسىۋىتى بىلەن سىزلەرگە شەخسىي ئۆزۈمنىڭ نامىمدىن ۋە شۇنداقلا مەن ۋەكىللىك قىلغان گېرمانىيە پارلامېنتىدا يېقىندا قۇرۇلغان ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىسىدىكى ئۇيغۇرلارنىڭ ھەق ھوقۇقىنى قوغدايدىغان بارلىق پارلامېنت ئەزالىرىنىڭكى نامىدىن سىلەرنىڭكى 20 يىللىقىڭلارنى چىن دىلىمدىن تەبرىكلەيمەن. مەن گېرمانىيە ئەركىن لىبېراللار پارتىيىسىنىڭكى گېرمانىيە پارلامېنتىدا تۇرۇشلۇق ئىنسان ھەقلىرى مەسىلىسى بويىچە باش سۆزچى بولۇش سۈپىتىم بىلەن، ھەر كۈنى دېگۈدەك نۇرغۇنلىغان مۇشۇ پائالىيەتچىلەرنىڭكى ھەمكارلىشىش ۋە ياردەم قىلىش تەلىپىگە قوبۇل قىلىمەن. ئەمما مۇشۇنچىلا تەكلىپ، مۇشۇنچىلا تەشكىلاتلارنىڭ ئىچىدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ئوخشاش ئىزچىل، بوشاشماي، ھارماي، تالماي، ئۆزىنىڭكى داۋاسىدا تىز پۈكمەي قىلىۋاتقان ناھايىتى ئاز تەشكىلاتلار بار. مەن بۈگۈن گېرمانىيە پارلامېنتىدىكى دوستلۇق گۇرۇپپىسىدىكى باشقا دوستلارنىڭكى نامى بىلەن مانا مۇشۇنداق قىممەتلىك، شەپەس، قىممەتلىك ۋە پىداكار بىر تەشكىلاتنىڭكى 20 يىللىقىدا ئېچىلىش سۆزىنى سۆزلەش شەرىپىگە ئىگە بولغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. Since our founding in September 2023, we have been drawing attention to repressions that the Uyghurs are subjected through events and press work. Most recently at the Parliamentarian Breakfast, China in the UPR process, human rights in China put to the test, on February 20, and China Protocol Treaty and discussion with Alexandra Karvelis and Shanana Kazim on March 11 this year. And we're very happy to do so. گېرمانىيە پارلامېنتىدا ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىسى 2023-يىلى 9-ئايدا بەرپا بولغاندىن باشلاپ، بىز ئۇيغۇر خەلقىنىڭكى داد پەريادلىرىنى، ئارزۇ، سىياسىي ئارزۇ ئۈمىدلىرىنى گېرمانىيە سىياسىي سەھنىسىدە ئىلگىرى سۈرۈش ئۈچۈن بىر قاتار پائالىيەتلەرنى ئېلىپ باردۇق. جۈملىدىن، بىز گېرمانىيە پارلامېنتىدا ناھايىتى چوڭ كۆلەمدە خىتاي ھۆكۈمىتىنىڭكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرىنى قەرەللىك كۆزىتىش مېخانىزمىدا ئېلىپ بارغان تىرىشچانلىقلار ۋە ئۇ يەردىكى ئۇيغۇر مەسىلىسىنىڭكى ئوتتۇرىغا قويۇلۇشىنى سۆھبەت قىلىدىغان پروگراممىنى ئېلىپ باردۇق ۋە 2024-يىلى 3-ئاينىڭ، بۇ يىل 3-ئاينىڭكى 11-كۈنى يەنە داڭلىق يازغۇچى ئالېكساندرا كاۋېليۇس خانىم ۋە ميۇنخېندىكى پەخىرلىك قىزىمىز شاھنۇرا قاسىملار بىلەن ئۇيغۇرلارنىڭكى يولۇقۇۋاتقان زۇلۇملىرىنى گېرمانىيە پارلامېنتىدا ئاڭلىتىش ئۈچۈن ئەمەلىي ئىشلارنى قىلىۋاتىمىز. ۋە بۇنى قىلىشتا مەن ناھايىتى پەخىرلىنىمەن ۋە شەرەپ ھېس قىلىمەن قىلالىغانلىقىم ئۈچۈن. My colleague and the Uyghur Parliamentarian Group know the extent of the persecution and mass internment of Uyghurs in the northwestern Chinese region of Xinjiang. There are other brutal repressive regimes in the world, such as Iran. But China is probably also the most strategic and effective regime. However, we are also aware to the challenge you are facing in your daily work. The Chinese government always denies such accusations and calls them lies. Instead, the Chinese government works with targeted disinformation campaigns and transnational repression. China intimidates the families of people living in the diaspora. گېرمانىيە دوستلۇق گۇرۇپپىسىدىكى خىزمەتداشلىرىمغا ۋاكالىتەن يۈكسەك مەسئۇلىيەتچانلىق بىلەن شۇنى دېيەلەيمەنكى، گېرمانىيە پارلامېنتى خىتاي ھاكىمىيىتىنىڭكى ئۇيغۇرلارغا قىلىۋاتقان زۇلۇملىرىنى ناھايىتى ياخشى بىلىدۇ. گەرچە دۇنيادا زۇلۇمغا ئۇچراۋاتقان خەلقلەر يالغۇز ئۇيغۇرلار بولمىسىمۇ، مەسىلەن، ئىران ۋە شۇنىڭغا ئوخشاش دىكتاتور رېجىملاردا ئوخشاش بولمىغان دەرىجىدە زۇلۇملار كۆرۈلۈۋاتقان بولسىمۇ، ئەمما ئۇيغۇر خەلقىدە يۈز بېرىۋاتقان، ئۇيغۇر خەلقى دۇچ كېلىۋاتقان ئىنسان قېلىپىدىن چىققان بۇ ئازاب-ئوقۇبەت ۋە زۇلۇملارنى باشقىلارغا ھېچ سېلىشتۇرغىلى بولمايدۇ. خىتاي ھاكىمىيىتى شەرقىي تۈركىستاندا جازا لاگېرلىرىنى تەسىس قىلىپ، ئۇ يەردە ئىنسان قېلىپىدىن چىققان ۋە دۇنيانىڭ ھېچقانداق يەرلىرىدە كۆرۈلمىگەن دەرىجىدە زۇلۇملارنى ئېلىپ باردى. ۋە بۇنىڭدىن تىش يەنە بۇ گېرمانىيە ۋە شۇنداقلا باشقا دۇنيا غەرب ئەللىرىدە ئۇيغۇرلارنىڭكى ئىرقىي قىرغىنچىلىقىنى، ئۇيغۇرلارنىڭ ئىرقىي قىرغىنچىلىقىنى يوشۇرىدىغان، ئۇنى يالغانچىلىققا، سەپسەتىگە چىقىرىدىغان نۇرغۇنلىغان پائالىيەتلەرنى ئېلىپ كەلمەكتە. مانا مۇشۇنداق جىددىي پەيتتە بىزنىڭكى پائالىيەتلىرىمىزنىڭكى نەقەدەر مۇھىملىقى ۋە زۆرۈرلۈكىنى كۆرۈپ يېتەلەيمىز. In Germany in particular, we most finally recognize the great influence of China and become aware of China and the long arm of the CCP. And we have better protect ourselves from it. And last but not least, we know about your struggle to recognition of these crimes as genocide. I know only a few states that have officially recognized these crimes as a genocide. For me personally, this is indeed a genocide. خىتاي ھاكىمىيىتىنىڭكى ئۇيغۇرلارغا سېلىۋاتقان زورلۇق-زومبۇلۇقلىرى ۋە زۇلۇملىرى ئاللىقاچان ئۇيغۇرلاردىن ھالقىپ ئۆتۈپ، گېرمانىيەدىمۇ ئۆزىنىڭكى تەسىرلىرىنى روياپقا چىقارماقتا. جۈملىدىن گېرمانىيەنىڭكى سىياسىي ۋە ئىقتىسادىي نۇقتىلىرىغا سىڭىپ كىرىپ، ئۇيغۇرلار ھەققىدە ئېلىنىدىغان مۇھىم قارارلارنىڭ چىقىشى ۋە دۆلەت سىياسىتىنىڭكى ئۇيغۇرلار ئۈچۈن پايدىلىق بولۇشىنى چەكلەيدىغان ئەھۋاللار كۆرۈلمەكتە. بۇ بىزنى قاتتىق ئويغا سالىدىغان ۋە ئويغاندۇرۇشقا تېگىشلىك بولغان مۇھىم بىر نۇقتا بولۇپ ھېسابلىنىدۇ. مەن بۇ يەردە ئۆزۈمنىڭكى شەخسىي نامىدىن شۇنى دەيمەنكى، خىتاي ھاكىمىيىتىنىڭكى ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان سىياسىتى ئىرقىي قىرغىنچىلىق. دۇنيانىڭكى نۇرغۇنلىغان بىر قانچە دۆلەتلىرىدە پارلامېنتلار ئۇيغۇرلارغا يولۇقۇۋاتقان سىياسەتنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېلان قىلدى. گېرمانىيە پارلامېنتى بۇ نۇقتىدا قىلىدىغان تېخىمۇ جىق ئىشلىرى بار. ئەمما بۇ سىياسەت، بۇنىڭكى ئۇيغۇرلارغا كەلتۈرۈپ چىقارغان زىيان-زەخمەتلىرى مېنىڭ نەزىرىمدە ئېنىق ۋە ئېنىق ئىرقىي قىرغىنچىلىق. But it's not just the Uyghurs who are being oppressed by China. The Tibetans, the Hong Kongs, and also the Taiwanese are also being oppressed and in danger. I am convinced that a strong network of all these groups will give us strength to counter China. We all should work more together. And we have a leverage to show China its limits. At the end of 2021, US Congress pass a law banning the import of forced labor products from China's Xinjiang region. That was a bold step, and I'm very pleased that the European Union is now following with its regulation banning forced labor products. Time will tell how the implementation works and the improvements may need to be made. شۇنى ئەستىن چىقارماسلىق، خىتاي ھاكىمىيىتىنىڭكى يالغۇز ئۇيغۇرلارلا ئەمەس، تىبەتلەر ۋە خوڭكوڭلۇقلارمۇ بۇ يەردە خىتاي ھاكىمىيىتىنىڭكى ئىنسان قېلىپىدىن چىققان سىياسەتلىرىگە دۇچار بولماقتا. بىز بۇ نۇقتىدا شۇنى تەكىتلىشىمىز كېرەككى، ئەگەر ئۆزىمىزنىڭكى خىتايدىكى ئەركىنلىكنى قايتۇرۇپ ئالىمىز دەيدىكەنمىز، بۇ گۇرۇپپىلار چوقۇم ياخشى ئىتتىپاقلىشىشى ۋە ئۆزىنىڭكى پۈتۈن پائالىيەتلىرىدە زىچ ھەمكارلىشىشى كېرەككى، بۇلارنىڭكى شەكىللەنگەن بىرلىك سەپتىن ھاسىللانغان كۈچ بۇ ئەركىنلىكنى قولغا ئېلىشنىڭ قەدىمىنى تېزلىتىدۇ. ئۇنىڭدىن باشقا، بىز يەنە بۇ يەردە بۇ زۇلۇمنى توختىتىش ئۈچۈن ئۇنىڭكى باشقا تەرەپلىرىنىمۇ ئەستىن چىقارماسلىقىمىز كېرەك. جۈملىدىن خىتاي ھاكىمىيىتىنىڭكى ئۇيغۇر قۇل ئەمگەكتىن پايدىلىنىپ، ئىرقىي قىرغىنچىلىقنى يەنە بىر يۈكسەك پەللىگە كۆتەرگەنلىكىنى ئۇنتۇماسلىقىمىز كېرەك. ئامېرىكا دۆلەت كونگرېسسى 2021-يىلى مەخسۇس ئۇيغۇر قۇل ئەمگىكىدىن ھاسىل بولغان مەھسۇلاتلارنى چەكلەش قانۇنىنى ئېلان قىلدى ۋە ئۇنى ناھايىتى ياخشى ئىجرا قىلىۋاتىدۇ. ۋە بۇ ئارقىلىق ئۇيغۇر قۇل ئەمگەك مەسىلىسىمۇ دۇنيادا ۋە شۇنداقلا گېرمانىيەدە ياخشى تونۇلماقتا. However, it's also be important that big companies such as Volkswagen and BASF draw conclusions and withdraw from Xinjiang region and do not foil or undermine our efforts to improve the situation through investment. Medium-sized company from Germany are already doing this. If the small ones can do it, so the big ones also. We live in a globalized world and we cannot be indifferent to the fate of our people. No matter in the world where human rights are attacked, this also has a direct impact on us. Therefore, I would thank you once again for your commitment. Whenever and wherever you have our support, let's fight together. كۆپ ئەپسۇسكى، گېرمانىيەنىڭكى گىگانت شىركەتلىرى، جۈملىدىن فولكسۋاگېن ۋە BASF شىركەتلەر ئۇيغۇر قۇل ئەمگىكى مەسىلىسىگە بولغان چېتىشلىقى شۇ قەدەر ئوچۇق بولسىمۇ، يەنىلا بۇ يەردە سۆز ئويۇنى ۋە باشقا ئويۇنلارنى ئويناپ، ئۆزىنىڭكى بۇ مەسىلىدىكى مەجبۇرىيىتىنى ۋە مەسئۇلىيىتىنى چەتكە قاقماقتا. لېكىن ئىشىنىمىزكى، بۇلار بۇنى داۋاملىق ئۇرۇنغا سۈرەلمەيدۇ. شۇنى بىلىشىمىز كېرەككى، بىز بىر چەمبەرچاس باغلانغان، يەر شارلاشقان، تورلاشقان بىر دۇنيادا ياشاۋاتىمىز. بۇ ئۇيغۇرلارنىڭكى، ئۇيغۇر قۇل ئەمگەك مەسىلىسى قانداقتۇر ئۇيغۇرلارنىلا ئىلگىرىلەندۈرىدىغان مەسىلە ئەمەس، بەلكى پۈتۈن دۇنيانىمۇ، بىزنىڭ مەنپەئەتىمىزگىمۇ تاقىشىدىغان مەسىلە. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ يەردە ھەرگىز سۈكۈت قىلمايمىز، مەن سۈكۈت قىلمايمەن، جۈملىدىن سۈكۈت قىلمايمەن. كۆپچىلىكنىڭكى بۇ يەرگە كېلىپ، دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدىن كۆرسەتكەن پىداكارلىقى ئۈچۈن، ئەركىنلىك ئۈچۈن كۆرسەتكەن پىداكارلىقى ئۈچۈن سىلەرگە چەكسىز ھۆرمىتىم بار. كۆپچىلىك قولنى قولغا تۇتۇشۇپ، بىرلىكتە كۈرەش قىلايلىكى، ئەركىنلىك تېز ۋاقىتتا ۋەتىنىمىزگە قايتسۇن. Thank you, Mr. Hyde, for your support. بايام نېمە، بۇ ئادەمنى تونۇشتۇرۇشنى ئۇنتۇپ قاپتىمەن، يەنى ئەزىز يۇرتداشلار. بۇ كىشى ناھايىتى، بايام دەپ ئۆتتۈم، يەنى بىزنىڭ ئىچىمىزدە، ئارىمىزدا ھازىر ناھايىتى مۇھىم گېرمانىيەنىڭ دۆلەت ئادەملىرى بار، پارلامېنت رەھبەرلىرى بار. بۇ ھايت ئەپەندىمۇ مۇشۇ پارلامېنتتىكى مۇھىم كىشىلەرنىڭ بىرى. پارلامېنتتىكى ئىنسانىي ياردەم كومىتېتىنىڭكى باياناتچىسى ۋە شۇنىڭدەك يەنە گېرمان پارلامېنتىدىكى ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىنىڭكى مۇئاۋىن رەئىسى. مانا مۇشۇنداق چوڭ ئادەملەر سەبرى بىلەن بىزنىڭ سۆزلىرىمىزنى ئاڭلاۋاتىدۇ. بىزلەر مۇشۇنىڭغا سەبرى قىلالماي، ئۇياققا بۇياققا كېتىپ، ئۆزىمىز قورسىقىمىزنى تويغۇزىدىغان غەمگە چۈشۈۋاتىمىز. شۇنىڭغا بىراز ھەممەيلەن بۇ كىشىلەرنىڭ گېپىنى ئاڭلايلى. مىڭلارچە دوللارنى سەرپ قىلىپ كەلدۇق. نېمىگە كەلدۇق؟ مۇشۇ ئىنسانلارنىڭ گېپىنى ئاڭلايمىز. بىزنىڭ ئۈچۈن نېمىلەرنى قىلىۋاتىدۇ، نېمىلەر بولۇۋاتىدۇ دەپ. بىزنىڭكى يەنە سۆزلەيدىغان پارلامېنت ئەزاسى بار. بۇ چېخ جۇمھۇرىيىتىنىڭكى سېناتنىڭكى، يەنى كېڭەش پالاتاسى، چېخ جۇمھۇرىيىتىنىڭكى كېڭەش پالاتاسىنىڭكى مۇئاۋىن رەئىسى. ناھايىتى مۇھىم بىر ئىنسان، بىزنىڭ داۋايىمىزنى پۈتۈن كۈچى بىلەن قوللاپ كېلىۋاتىدۇ. مانا بۇ كىشىمۇ بىزگە ئوخشاش ناھايىتى ئۇزۇن، يۈزلەرچە كىلومېتىر يول مېڭىپ، مۇشۇ يىغىنغا قاتنىشىش، سىلەر بىلەن كۆرۈشۈش، ئۇيغۇرلارنىڭكى دۇنيادىن، دۇنيانىڭ ھەر تەرىپىدىن كەلگەن ئۇيغۇرلار بىلەن بىر كۆرۈشۈپ، ئۆزىنىڭكى ئۇيغۇرلارغا بولغان، ئۇيغۇر داۋاسىغا بولغان قوللىشىنى يەنە بىر قېتىم تەكىتلەش ئۈچۈن بۇ يەرگە كەلدى. شۇنىڭ قېرىنداشلار ناھايىتى گەپ قىلماستىن، جىم تۇرۇپ، بۇ كىشىنىڭكىمۇ گېپىنى ئاڭلايلى. Our next speaker is Mister Jenny Oberpfalzer. Mister Oberpfalzer is the Vice President of the Czech Senate, currently serving as the Vice President of the Senate of the Czech Republic and Vice Chairperson of the Committee on Agenda and Procedure in the Czech Republic. He is currently serving also as a member of the Subcommittee on State Horrors of the Committee on Agenda and Procedure and member of the Standing Senate Commission on Compatriots Living Abroad, respectively. Please welcome Mister Jerry Oberpfalzer. Dear friends, ladies and gentlemen, let me first to thank you for invitation to this gathering. سۆيۈملۈك دوستلار، مېنى بۇ پائالىيەتكە تەكلىپ قىلغان، مەن ناھايىتى سىلەرگە رەھمەت ئېيتىمەن. Last time I met your representation, it was at the official meeting in Senate in spring last year, 2023. ئۆتكەن قېتىم ئۇيغۇرلارنىڭ ۋەكىلىنى مەن چېخىيەنىڭكى پارلامېنتىدا ئۆتكەن يىلى باھاردا كۈتۈۋالغان، شۇ يەردە بىر ئىسپات ئاڭلاش يىغىنى بولغان. We agreed to organize a public hearing in Czech Senate on forced labor, forced assimilation and other forms of oppression of Uyghurs in East Turkestan. بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن بىرلىكتە چېخىيە پارلامېنتىدا شەرقىي تۈركىستاندا يۈز بېرىۋاتقان مەجبۇرىي ئەمگەك ۋە مەجبۇرىي ئاسسىمىلياتسىيە ۋە باشقا شەكىلدىكى زۇلۇملار ھەققىدە بىر ئىسپات ئاڭلاش يىغىنى ئۆتكۈزۈشنى كېلىشكەن ئىدۇق. The hearing took place last October and was covered by Czech media, so Czech public has broad opportunity to be informed about struggling of Uyghurs in China. ۋە بۇ ئىسپات ئاڭلاش يىغىنى ئۆتكەن يىل 10-ئايدا ئۆتكۈزۈلدى چېخ پارلامېنتىدا ۋە بۇ چېخىيەدىكى ئاممىۋى تاراتقۇلار ۋە تېلېۋىزىيە قانىلىدا ناھايىتى كەڭرى تونۇلدى. Our goal was to allow for an authentic testimony of the victims of Chinese genocide. So, in addition to experts from home and abroad, global campaigners for the Uyghurs, the hearing featured the following witnesses in particular. بىزنىڭ نىشانىمىز ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنىڭ ئىسپات دەلىللىرىنى گۇۋاھلىقتىن ئۆتكۈزۈش. ۋە بۇ پائالىيەتكە كۆپلىگەن مۇتەخەسسىسلەردىن ۋە دۇنيانىڭ ھەر يېرىدىن كەلگەن پائالىيەتچىلەردىن باشقا، قەلبىنۇر سىدىق بىر نەچچە شاھىتلارنى گۇۋاھلىق بەرگۈزدۇق. So we could hear Mr. Kalbinur Sidik, forced sterilization problem, Mr. Omer Faruk, removal and relocation of children from their families, Mr. Ahmetyan Ahed, mass imprisonment, and Mr. Erbakit Otarbay, forced labor. بىز بۇ ئىسپات ئاڭلاش يىغىنىدا تۆت شاھىتنىڭكى ئىسپاتىنى ئاڭلىدۇق. قەلبىنۇر سىدىق مەجبۇرىي تۇغماس قىلىش، ئۆمەر فاروق ئائىلىلەرنى، بالىلارنى ئائىلىسىدىن ئايرىۋېتىش ۋە ئەخمەتجان ئەھەت كەڭ كۆلەمدە تۇتقۇن قىلىش ۋە ئەرباقىت ئوتارباي مەجبۇرىي ئەمگەك ھەققىدە گۇۋاھلىق بەردى. On the basis of this hearing, the Foreign Policy and Security Committee of Senate proposed a resolution which plenary session held on 17th April, so it's several weeks ago, approved by overwhelming majority. بۇ ئىسپات ئاڭلاش يىغىنىغا ئاساسەن، چېخىيە پارلامېنتىنىڭ تاشقى ئىشلار سىياسىتى ۋە بىخەتەرلىك كومىتېتى بىر سىياسەت تەكلىپى سۇندى ۋە 17-ئاپرېلدا، بۇ يىل 17-ئاپرېلدا مۇتلەق كۆپ قوللاش بىلەن ماقۇللۇقتىن ئۆتتى. The resolution reminds the Czech government of its ambition to revise relations with China and to strengthen the human rights aspects in mutual communication. مەزكۇر سىياسىي لايىھەدە چېخىيە ھۆكۈمىتىنىڭكى خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتلىرىگە تۈزىتىش كىرگۈزۈش ۋە كىشىلىك ھوقۇق نورمىلىرىنى خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتتە تېخىمۇ تەكىتلەشنى ئىلگىرى سۈرگەن. Furthermore, the resolution calls on the Czech government to encourage the High Commissioner Volker Türk to continue his investigation into human rights violation against Uyghurs in PRC. ۋە بۇنىڭدىن باشقا، بۇ سىياسەت لايىھەسى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارلىقىنىڭ ئالىي كومىسسارى ۋولكەر تۈرك ئەپەندىنىڭكى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى توغرىسىدىكى تەكشۈرۈشلىرىنىڭكى داۋام قىلىشقا ئۈندەيدۇ. Those criminals must be brought to international tribunal. It's not you. Can I take it once again? Yeah. I said that those criminal crime must be brought to the international court. يەنى ئۇيغۇرلارغا ئۈستىدىن قىلىنغان جىنايەتلەرنىڭكى جاۋابكارلىقى خەلقئارا قانۇن بويىچە ھېسابقا تارتىلىشى لازىم. Moreover, the resolution also calls on the government to pursue banning products and services derived from forced labor on European market in the EU and to support its strict enforcement in relation to products and services originating in PRC. ۋە بۇنىڭدىن باشقا، بۇ سىياسەت لايىھەسى چېخىيە ھۆكۈمىتىنى خىتايدىن ياۋروپا ئىتتىپاقىغا كىرىۋاتقان مەجبۇرىي ئەمگەك نەتىجىسىدە ئىشلەنگەن مەھسۇلاتلارنى چەكلەشكە ۋە بۇنىڭغا چەكلىمە قويۇشقا تەكىتلەيدۇ. And I'm glad that we could hear our German colleagues that they will support this effort on the basis of European Parliament, which is very important. ۋە بىزنىڭ بۇ يەردىكى گېرمانىيەدىكى سەپداشلىرىمىز، گېرمانىيەدىكى كەسىپداشلىرىمىز بىزنى بۇ جەھەتتە ياۋروپا پارلامېنتىدا قوللىدى. بۇنىڭغا بىز ناھايىتى خۇشال. In this respect, I would like to add that it is appalling that countries like Russia and PRC are still members of the UN Security Council. بۇ يەردە مەن شۇنى يەنە بىر قېتىم تەكىتلىمەكچىكى، خىتاي ۋە رۇسىيەدەك دۆلەتلەر ھازىرغىچە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى بىخەتەرلىك كېڭىشىنىڭكى دائىمىي ئەزاسى بولۇپ تۇرۇۋاتىدۇ. China is also member of Human Rights Committee of UN. خىتاي ھازىرغىچە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭكى ئەزاسى. This is a joke. بۇ بىر يۇمۇر. But unfortunately not in real. ئەمما ناھايىتى نېمىگە، ھەقىقەتكە بولۇۋاتقان ئىشلارغا ماسلاشمىغان بىر يۇمۇر. Here in West, we live in freedom and prosperity, and we might think that the problems of small nations do not concern us. But nowhere in today's world can we live like on an isolated island. If justice reigns somewhere, justice is threatened everywhere. بىز غەربتە ئەركىنلىك ۋە باياشاتلىق ئىچىدە ياشايمىز. بەلكىم بىز شۇنداق ئويلىشىمىز مۇمكىن، بۇ كىچىك مىللەتلەرنىڭكى ياكى دۆلەتلەرنىڭكى ئىشى بىزنى ئالاقىدار قىلمايدۇ دەپ ئويلىشىمىز. لېكىن بۇ ھازىرقى زاماندا ھېچقانداق بىر ئادەم باشقىلاردىن ئايرىلىپ تۇرغان ھالدا مۇستەقىل، ئالاقىسىز بىر شەكىلدە ياشىشى مۇمكىن ئەمەس. ئەگەر بىر يەردە ھەقسىزلىق بولۇۋاتقان بولسا، ئۇنداق بولسا ھەممە ئادەمنىڭكى ھەق ھوقۇقى تەھدىتكە ئۇچرىدى دېگەنلىك. No one can be sure of its freedom if others live in slavery. It is therefore in our common interest to stand up for the rights of oppressed. شۇڭلاشقا ھېچقانداق ئادەمنى باشقىلار قۇللۇقتا ياشاۋاتقان بىر جەمئىيەتتە ھەقىقىي ئەركىن دەپ قاراشقا بولمايدۇ. شۇنداق بولغاچقا، بۇ ئۇيغۇرلارنىڭ بېشىغا كېلىۋاتقان تراگېدىيەگە بىرلىكتە ئاۋاز چىقىرىش ۋە ئۇنىڭغا قارشى تۇرۇش ھەممىمىزنىڭكى ئورتاق مەنپەئەتىگە ئۇيغۇن دەپ قارايمەن. I am an optimist, so I hope that one day your nation will be free as well as Tibet. شۇڭا مەن شۇنداق ئۈمىد باركى، ئۇيغۇرلار تىبەتلەر بىلەن بىرلىكتە كېلەچەكتىكى بىر كۈندە ھۆر بولىدۇ ۋە ئەركىنلىككە ئېرىشىدۇ. ۋە ئۆزىنىڭ دۆلىتىنى قۇرىدۇ. بىزنىڭكى يەنە بىر ئاخىرقى سۆزلەيدىغان كىشى تىبەت سەرگەردان ھۆكۈمىتىنىڭكى رەئىسى پەنپا سېرىڭ ئەپەندىم. بىلىسىلەر، تىبەتلەر بىز بىلەن تەقدىرداش. بۇ پەنپا سېرىڭ ئەپەندىم 2021-يىلى مۇشۇ تىبەتتە دېموكراتىك بىر سايلام بىلەن تىبەت سەرگەردان ھۆكۈمىتىنىڭكى رەئىسى بولۇپ سايلانغان. ئۇنىڭ سىرتىدا يەنە بۇ ئۇزۇن يىللاردىن بېرى تىبەت پارلامېنتىنىڭ ئەزاسى بولۇپ خىزمەت قىلغان ۋە 1996دىن 2016-يىلغىچە تىبەت پارلامېنتىنىڭ ئەزاسى بولۇپ خىزمەت قىلغان ۋە ئاخىرقى ئىككى نېمىسىدە، دەۋرىدە، ئاشۇ پارلامېنت ئەزالىقى دەۋرىدە پارلامېنتنىڭ رەئىسى بولۇپ ۋەزىپە ئادا قىلغان. ناھايىتى پىشقان بىر سىياسەتچى. ھەممىڭلارنىڭكى بۇ ئەپەندىمنىڭ سۆزىنى ناھايىتى دىققەت بىلەن ئاڭلىشىڭلارنى تەلەپ قىلىمەن. Our next speaker is Penpa Tsering. Mr. Penpa Tsering is the president of the Tibetan government in exile. Penpa Tsering is the democratically elected political leader of the Tibetan government in exile. He was elected to Sikyong in 2021 in an election participated by exiled Tibetans. Penpa was one of the longest serving member of the Tibetan parliament in exile, having served from 1996 to 2016, in the last two terms as the Speaker of the Parliament. Welcome, Penpa Tsering. I have no translator. You will? You want to try? Okay. I will try. But speak a little bit from afar. Don't speak too close. You don't hear. Okay? So I want to thank Dolkun Isa for extending this invitation to attend the World Uyghur Congress. This is the second time I am attending the World Uyghur Congress. ھۆرمەتلىك دولقۇن ئىسا ئەپەندىم، يېقىن دوستۇم، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى بۇ قېتىملىق پائالىيەتكە تەكلىپ قىلغانلىقىڭىز ئۈچۈن كۆپ رەھمەت. مەن شەرەپ ھېس قىلدىم. مەن بۇ نېمىكى ئىككىنچى قېتىملىق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئالاقە پائالىيەتلىرىگە قاتناشقان بولۇپ ھېسابلىنىمەن. I arrived from Innsbruck today, and I thought I was late, but you were all late, not on time for the meeting. مەن ئاۋسترىيەنىڭكى ئىنسبرۇك شەھىرىدىن يىغىنغا كېچىكىپ قالىمەن دەپ شۇنداق ھاسىراپ مۆدەپ كەلسەم، قارىسام نۇرغۇن ئۇيغۇرلار كېچىكىپتۇ. شۇڭا ۋاقىت كەلدى دەپ ھېس قىلدىم دېدى. But I am so happy to see Erkin Ertekin, whom I have met many, many years ago, when you were not as organized as you are now. Erkin was one of the torch bearers of the Uyghur people. ئەركىن ئالپتېكىننى كۆرگەنلىكىم ئۈچۈنمۇ ناھايىتى خۇرسەن بولدۇم. مەن ئۇزۇن يىللارنىڭ ئالدىدا تونۇغان بىر كىشى ئىدى. ئۇ ۋاقىتلاردا سىلەر تېخى ھازىرقىدەك تەشكىللەنگەن، مۇنداق ئىنتىزامچان بىر ۋاقىتلاردا ئەمەستىڭلار. شۇ ۋاقىتلاردا ئۇ ئۇيغۇر ئىنقىلابىنىڭكى بىر ئەركىنلىك مەشئىلى سۈپىتىدە يورۇغان بىر داڭلىق شەخس ئىدى. Erkin and one of our former leader, Lodi Gyari, worked very closely together to form the Allied Committee. But unfortunately, Lodi Gyari is not with us today. He died very recently. ئەركىن ئالپتېكىن ئەپەندى لودى گارى ئەپەندىلەر بىلەن شۇ زامانلاردا ئىنقىلابىي بىرلىك سەپ تەشكىللەپ، تېۋىپلەر بىلەن بۇ دەۋانى بىرلىكتە ئېلىپ بارغان ئىدى. ئەپسۇس، لودى گارى ئەپەندى بۈگۈن ئارىمىزدا يوق. خېلى يىللار بولۇپ قالدى، قازا بولۇپ كەتتى. And I had the opportunity to work with Rebiya Kadeer before Dolkun, and now Dolkun and we meet very often at many, many different places. I'm also traveling all the time. Tibetans, Uyghurs are going all over the world, so we are working very, very hard. دولقۇن ئىسا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىسى بولۇش ئالدىدا رابىيە خانىم بىلەنمۇ بىر مەزگىل ئىشلەش پۇرسىتىگە ئىگە بولغان ئىدىم. نۆۋەتتە دولقۇن بىلەن بۇ بۈگۈنلا ئەمەس، نۇرغۇن سورۇنلاردا، سورۇنلار ئەمەس، يىغىنلاردا دېمەكچى. يىغىنلاردا بىرلىكتە ئۆزىمىز خەلقىمىزنىڭكى داۋاسىنى ئاڭلىتىش پۇرسىتىگە ئىگە بولدۇم. مەن بۇنىڭدىن ناھايىتى خۇشالمەن. I consider the Uyghurs, the Mongols, now even the Manchus, Tibetans, Hong Kongers, pro-democracy leaders in China, and if you want to include Taiwan also, we are all traveling in the same boat against the brutal storm of Communist China. شۇنى دېگۈم كېلىدۇكى، ئۇيغۇرلار، تىبەتلەر، موڭغۇللار ۋە ھەتتاكى مانجۇلار، خوڭكوڭلۇقلار ۋە شۇنداقلا تەيۋەنلىكلەر ھەممىمىز خىتاي ھاكىمىيىتىدىن ئىبارەت بىر زالىمنىڭكى زۇلۇمىدىن تەشكىل تاپقان بىر يوغان بىر ئېقىمغا قارشى كېتىپ قېلىۋاتقان بىر كېمىدىكى تەقدىرداشلار. So as you have mentioned in your document also, you follow non-violence and peaceful means of resolving conflicts. We Tibetans are also committed to finding a peaceful and non-violent means of conflict resolution. ئۆزۈڭلارنىڭكى ھۆججەتلىرىدە كۆپ تىلغا ئالغاندىكىدەك، بۇ مەسىلىگە، نۆۋەتتىكى مەسىلىگە ئەركىنلىك ئېرىشىش ئۈچۈن زوراۋانلىق ئىشلەتمەيدىغان يولنى تاللىغانلىقىڭلارنى دوكۇمېنتلىرىڭلاردا ئېيتقانىڭلار. بىزمۇ، تىبەت سۈرگۈن ھۆكۈمىتىمۇ ئۆزىمىزنىڭكى بۇ مەسىلىنى، تىبەت مەسىلىسىنى ھەل قىلىشنىڭكى توغرا يولى دەپ، مۇشۇ زوراۋانسىز ھەرىكەتنى ئېلىپ بېرىۋاتىمىز. I do not want to talk about what is happening in Uyghur or in Tibet today, because sometimes we feel that in most of the meetings we are speaking to each other. مەن بۈگۈن بۇ سۆزۈمدە ئۇيغۇرلارغا ۋە تىبەتلەرگە قانداق زۇلۇملارنىڭ بولغانلىقىنى بىر-بىرسىمىزگە ئەسلىتىپ ئۆتۈشنىڭ ھېچبىر زۆرۈرىيىتى يوق دەپ ئويلايمەن. بۇرۇن مەن قاتناشقان يىغىنلاردا كۆپىنچە دېگۈدەك بىر-بىرسىمىزگە ئاڭلىتىپ كەلدۇق بۇ مەسىلىنى. And most of the supporters here from different countries, from United States to Europe and all the, I saw the program, and most of the supporters of Uyghur are also supporters of Tibet. مەن بۇ يىغىننىڭكى كۈن تەرتىپىنى كۆرگىنىمدە، بۇ يىغىنغا كەلگەن، ئۇيغۇرلارنىڭكى ئۈچۈن ئاۋاز بولۇپ كەلگەن، قوللاپ كەلگەن چەت ئەللىك دوستلارنىڭكىمۇ ئەينى زاماندا تىبەتلەرنى قوللايدىغان قىممەتلىك دوستلىرىمىز ئىكەنلىكىنى كۆرۈپ يەتتىم. Out of the speakers today, I am meeting the Vice President of the Bavarian Parliament for the first time, but otherwise, Jiří Jiří Oberpfalzer is a very good friend. Peter Heidt is also a very good friend of us. So it was a pleasure to share this evening program with our very good friends. بۇ يىغىندىكى نۇرغۇن قىممەتلىك شەرەپ مېھمانلىرىنى مەن تونۇيدىكەنمەن. پەقەتلا بۈگۈنكى ئېچىلىش مۇراسىمىدا سۆز قىلغان باۋارىيە پارلامېنتىنىڭكى مۇئاۋىن رەئىسىنى تونۇمايدىكەنمەن دەپ، بۇ قېتىم، ياق، يىراقتىن تونۇتتۇم، لېكىن بۇ قېتىم يۈزتۇرانە كۆرۈشۈش پۇرسىتىگە ئىگە بولدى. ئۇنىڭدىن باشقا جېررى ئوبېرفالزېر ئەپەندىم، پېتېر ھايت ئەپەندىمگە ئوخشاش تىبەتلەرنىڭكىمۇ ياخشى دوستلىرىنى بۇ يەردە كۆرۈپ، ئۇيغۇرلارغا ئاۋاز بەرگەنلىكىدىن خۇشال بولدۇم. One of the things that I tell the European leadership, since we are in Munich, we are in Europe, one of the things we tell them is, please don't look at us only from the perspective of a victim of communism. مەن جۈملىدىن ياۋروپا پارلامېنت، مەن جۈملىدىن ياۋروپا ئادەملىرى بىلەن، سىياسەتچىلەر بىلەن كۆرۈشكەن ۋاقتىمدا شۇنى جىددىي تەكىتلەيمەن. يەنى سىلەر بىزگە قانداقتۇر بۇ خىتاي ھاكىمىيىتىنىڭكى زۇلۇمىغا ئۇچرىغان بىر بىچارە سۈپىتىدىلا قارىماڭلار. Also, nobody wants anarchy in China, because China is the second largest economy in the world and it will have serious consequences around the world. But if we have to bring positive changes to China, you need both internal forces and external forces. بىز ئەينى ۋاقتىدا بۇ خىتاي ھاكىمىيىتىنىڭكى چۇۋالچاقلىقىنىمۇ بەك قوبۇل قىلىپ كەتمەيمىز، چۈنكى ھەممەيلەن بىلىسىلەر، خىتاي ھاكىمىيىتى دۇنيادىكى ئىككىنچى چوڭ بىر ئىقتىسادىي گەۋدە. ئۇنداق بىر گەۋدىنىڭكى بىر چۇۋالچاقلىققا ئۇچرىسا، بۇ پۈتۈن دۇنياغا ئۇنىڭكى چوڭ زەرەرلىرى بار. شۇنىڭ ئۈچۈن بىز، يەنى بىز ياۋروپا سىياسەتچىلەر بىلەن سۆزلەشكەن ۋاقتىمىزدا، سىلەر خىتاينى ئۆزگەرتىمىز دەيدىكەنسىلەر، بۇ خىتاينىڭكى، خىتاينى ئۆزگەرتەلەيدىغان سىرتقى ۋە ئىچكى كۈچلەرگە ھەممىسىگە ئوخشاش قارىشىڭلار كېرەك. And we, I also tell Europeans that they will have to stand up for the values they so cherish here in Europe, with democracy, with human dignity and freedom. مەن ياۋروپالىق سىياسەتچىلەرگە ئۇچرىغان ۋاقىتتا تەكىتلەيدىغان يەنە بىر نۇقتا بولسا، سىلەر ياۋروپادا، ياۋروپا تۇپرىقىدا ئەزىزلەۋاتقان كىشىلىك ھوقۇق، سۆز ئەركىنلىكى ۋە شۇنىڭغا ئوخشاش قىممەتلىك قاراشلىرىغا دۇنيانىڭ باشقا يەرلىرىدىمۇ ئىگە چىقىشىڭلار كېرەك. So, as I said earlier, you need both internal and external forces, and we are the internal forces. Uyghurs, Tibetans, Mongols, Hong Kongers. If the European countries look at us as partners, I think our relationship will be much more fruitful. بىز خىتاينى ئۆزگەرتەلەيدىغان ئەڭ مۇھىم ۋە غول ئىچكى ئامىللار بولۇپ ھېسابلىنىمىز. يەنى ئۇيغۇرلار، تىبەتلەر ۋە شۇنداقلا موڭغۇللار خىتاينى ھەقىقىي ئۆزگەرتىش ياسىيالايدىغان ئەڭ مۇھىم ئىچكى ئامىللار بولۇپ ھېسابلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن ياۋروپا سىياسەتچىلىرى بىزگە مۇنۇ مۇشۇنداق مۇھىم بىر ئىچكى ئامىل تەرىقىسىدە بىزگە مۇئامىلە قىلىش كېرەك. يەنى ئۆزى بىلەن تەڭ بىر ئورۇندا قويۇش كېرەك، بىزنىڭكى ئورنىمىزنى يۈكسەلتىرىش كېرەك ۋە ئاشۇنداق بولغان ۋاقتىمىزدا بىز بىلەن ئۇلارنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت مېۋىلىك بولىدۇ، پايدىلىق بولىدۇ. We Uyghurs and Tibetans know that China respects only strength, not weakness. So Europeans will also have to stand for their values and express to the Chinese and stand against what Chinese is doing to the Uyghurs and Tibetans. بىز ئۇيغۇرلار ۋە تىبەتلەر ئۆزىمىزنىڭكى سەرگۈزەشتىمىز ئارقىلىق شۇنى ئېنىق بىلىمىزكى، خىتاي ھاكىمىيىتى پەقەت كۈچنىلا تونۇيدۇ. قاتتىق كۈچنى تونۇيدۇ. شۇنىڭ ئۈچۈن ياۋروپالىقلار خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتلەردە بۇ نۇقتىنى قەتئىي كۆزدىن قاچۇرماسلىق كېرەك. خىتاي بىلەن بولغان سۆھبەتلىرىدە ۋە نېمىلەردە خىتايغا ئۆزىنىڭكى قىممەت كۆز قارىشىنى ئىگە چىقىدىغانغا كۈچلۈك بىر ئورۇندا ۋە كۈچلۈك بىر ئىنكاسنى قايتۇرۇش كېرەك. بولمىسا خىتاي بۇنى ئاجىزلىق دەپ بىلىدۇ. The European Union should have the courage to open an office, a special coordinator for Tibet, Uyghurs and Hong Kongers in the European Union, so that we don't have to run around every country, so that we can reach to one office where we can express ourselves. جۈملىدىن، ياۋروپا ئىتتىپاقى ئۆزىنىڭكى بۇ جاسارىتىنى ئەمەلىي ئوتتۇرىغا قويۇشى ئۈچۈن ياۋروپا ئىتتىپاقىدا تىبەت ۋە خوڭكوڭ، ئۇيغۇر ۋە تىبەت مەسىلىلىرى ئۈچۈن مەخسۇس بىر ۋاكالەتچى ئىشخانىسىنى تەسىس قىلىش كېرەك ۋە ئاشۇنداق بولغان ۋاقىتتا بىز ئۆزىمىزنىڭ دەردىنى ئاڭلىتىمىز دەپ بىر پاتمان ياۋروپا دۆلەتلىرىگە بېرىپ ئاۋارە بولۇپ ئولتۇرمايمىز ۋە شۇ ئارقىلىق ياۋروپا دۆلەتلىرىدە ئۆزىمىزنىڭكى مەسىلىنى ئوتتۇرىغا قويالايمىز ۋە ياۋروپا دۆلەتلىرىمۇ مۇشۇنى قىلىش ئارقىلىق ئۆزىنىڭكى ھەقىقىي قىممەت قارىشىغا ئىگە چىققانلىققا ئىبارەت جاسارىتىنى ئەمەلىي ئوتتۇرىغا قويالايدۇ. If you don't stand up for your values, right now you are on your two legs. Then if you keep kowtowing to the Chinese, you will be on your four legs and you will become like a donkey. Chinese will keep riding you. Don't laugh. Just شۇڭا شۇنى دەپ قويۇش كېرەككى، ئەگەر ئۇلار ئۆزىنىڭكى قەدرى، ئۆزىنىڭكى قىممەتلىرى، قىممەت قارىشىغا ئىگە چىقماي، ھازىرقىدەك خىتايغا تازىم قىلىۋەرسە، ئۇلارنىڭ ھازىر ئىككى دانە، ئۇلارنىڭ ئىككى پۇتى بار. ئەگەر تازىم قىلىۋەرسە، بەك تازىم قىلىپ، قولى بىلەن بولاپ كېتىپ، تۆت پۇتلۇق ئېشەككە ئايلىنىپ قالدى دەيدۇ. And our friends also say that the dragon is biting at you, us, meaning China is biting at us. Now, who made China strong as it is today? It is the Europeans, it's the Americans, it's Japanese, it's Taiwanese. All of us are responsible for making China what it is today. بىزنىڭ دوستلىرىمىز داۋاملىق خىتاينى تەرىپلىگەن ۋاقىتتا خىتاينى ئەجدىھاغا ئوخشىتىدۇ. خۇددى ئاشۇ پەلەكتىن سۇڭغۇپ كەلىپ يەيدىغان ئەجدىھاغا ئوخشىتىدۇكى، ئۇلار بۇ ئەجدىھانىڭكى بۈگۈنكى كۈندىكى كۈچىنىڭ نەدىن كەلگەنلىكىنى كۆزدىن قاچۇرىدۇ. شۇنى بىلىپ ئۆتۈش كېرەككى، خىتاينىڭ بۈگۈنكىدەك كۈچلىنىشىدە ئەڭ چوڭ جاۋابكارلىق ياۋروپا ئىتتىپاقىدا ۋە ئامېرىكىدا. So, knowing that the dragon is biting at you, if you still want to keep feeding the dragon, then whose fault is it? بۇ ھەر كۈنى ئەجدىھا كۈچلىنىپ كەتتى دەپ جار سالغان بىلەن ئۆزى ماياقتىن بۇ ئەجدىھاغا يەم بەرسە، بۇ ئەجدىھا كۈچلەنمەي قانداق قىلىدۇ؟ So, I can speak for hours, but I'll stop here. ماڭا قويۇپ بەرسەڭلىغۇ، سائەتلەرچە گەپ قىلىمەن، مۇشۇ يەردە توختاپ قالاي. You have my predecessor also at this conference speaking about the Tibetan democracy in exile. There are many things that you can learn from us. There are many things that we can learn from you. مەن بۇ پروگرامماڭلارغا تىبەت سۈرگۈندىكى ھۆكۈمىتىنىڭكى تەجرىبىلىرىنى ئاڭلىتىدىغان مۇھىم مەزمۇنلارنى قاتقانلىقىڭلاردىن ناھايىتى خۇشال بولدۇم. ئەلۋەتتە، سىلەرنىڭكىمۇ بىزدىن ئۆگىنىدىغان تەرەپلىرىڭلار بار ۋە شۇنداقلا بىزنىڭمۇ سىلەردىن ئۆگىنىدىغان تەرەپلىرىمىز بار. مانا مۇشۇنداق ھەمكارلىقنى چوڭقۇرلاشتۇرالايمىز. I think both Peter Hain and Jiri talked about all of us getting together. So Dolkun and we have been talking about a strategy meeting as to how we should work together, but this has not happened yet. But one thing I would suggest is, can we organize a big, big rally in Europe of all the Uyghurs, Tibetans, Hong Kongers, Mongolians, Taiwanese, pro-democracy Chinese leaders? If you are willing to do that, we are willing to join you or take the leadership. Thank you very much. پېتېر ھايد ئەپەندى ۋە جېررى ئوبېرفاس ئەپەندى ئۆزىنىڭ سۆزلىرىدە مۇشۇ بىرلىكتە ھەمكارلىشىشنىڭكى نەقەدەر مۇھىملىقىنى كۆپ تەكىتلىدى. خوش، ئۇنداق بولسا بىرلىكتە ھەمكارلىقنى قانداق ئەمەلگە ئاشۇرالايمىز؟ بىز دولقۇن ئىسا بىلەن بىز كۆپىنچە نۇرغۇن يىغىنلارنى ئېلىپ باردۇق ۋە باشقا تىبەت، باشقا خوڭكوڭ ۋە باشقا موڭغۇل تەشكىلاتلىرى بىلەن ھەمكارلىق ئۇسۇلىدا جىق سۆھبەتلەرنى ئېلىپ باردۇقكى، مائالىسەپ بۈگۈنگە قەدەر بۇنىڭكى ئەمەلىي بىر نەتىجىسى شەكىللەنمىدى. شۇنىڭ ئۈچۈن مەن بۇ يەردە شۇنى چاقىرىق قىلىمەن، بىز ئەجەبا ئۇيغۇرلار، تىبەتلەر، خوڭكوڭلۇقلار، موڭغۇللار ۋە شۇنداقلا خىتاي دېموكراتىك پائالىيەتچىلىرى ھەممەيلەن بىرلىشىپ گىگانت، چوڭ كۆلەملىك بىر نامايىش ياۋروپادا ئېلىپ بارالامدۇق؟ مەن ئىشىنىمەنكى ئېلىپ بارالايمىز. ئەگەر شۇنداق بولسا، قېنى ھەممىمىز مۇشۇنىڭغا جاسارىتىمىزنى ئوتتۇرىغا قويايلى. ئەگەر سىلەر تەشكىللىسەڭلار، مەن مۇشۇنىڭغا ئاۋاز قوشىدىغان ۋە ئەگىشىشكە رازى. We send a strong message to China that we are alive, we are struggling, and we will continue to struggle till the issues are resolved. Thank you very much. ھەم مۇشۇ پۇرسەت ئارقىلىق، مۇشۇ ئېكرانلار ئارقىلىق بىزنىڭكى مۇشۇ يەردىكى ئىناق ئىتتىپاقلىقىمىزنى كۆرەلمەيۋاتقان خىتاي ھاكىمىيىتىگە شۇنى دېمەكچى، بىز ئىتتىپاق، بىز ھايات، ئەركىنلىككە ۋە ئازادلىققا تەلپۈنگەن يۈرەكلىرىمىز سوقۇپ تۇرۇۋاتىدۇ. بىز چوقۇم بىر كۈنى ئۆزىمىزنىڭ ئەركىنلىكىگە ئېرىشىمىز. قاراپ تۇرۇڭ. Thank you, thank you, Mr. Pekpa, President Pekpa, for your wonderful, wonderful speech. And it contained a lot of messages for Uyghurs. Thank you. This is the end of the speeches. Now we will have Uyghur food and you will taste, you know, Uyghur cuisine. So please help yourself. Thank you. Ben şu anda müzik dinleyen tepe